دوستان عزیز به شما بلیط های ارزان در کار است. با اویاکاس شاهنامه زنگ زنید. مرحمت رقم های واتساپ. نو گفتن ماند بلیط ها ارزان و باوری نوک است. رودا دیدم دارم برآمده. او چی جور داری آدم سر میکنی آقا چی میگی؟ تی ایزونو میکشی ها؟ من میدم هر روز هم خیلی میدم مشق میکنم خوردگم حال شب میگم آ نخو آشخانه ما برای بابا دم ایزونو میکشی آش خورده خوردی او میمری پلچتی بروی آقا هیچی نمیکنم آقا مو سینیم پارس آش بودای یا 5 تا نون بودای 5 چایnik چای خیلی بخش هیچ نمیکنم آقا چی خیلی چی نمیکنم همین کافگیر دیدی هاز دارم سرد بزنم کو سرد میکفا بمر با همین روز چی نمیزنی آقا پول نداشتم آقا با گریه میکنم بچه کپا کلا تو گیره کنم نمیری پلچتی پول نداشتم میگو او پول کی نداشتی چو آشخانه ما اومده آش خوردی چو پول چرا دو رفتی تو پول نداشتم گفته چی با من گیشتگی ده بمرم آخی اوه همسویه نیستن حوزی حوزی زینه پویره میمونیم هم بروی بوم میبرویم مرغوش یاتا دزیده بیگه ششلیک میکنیم حوزی مرغ بیریان حوزی مرغ اوه خونمون دزد در اومده دزد مردک بچه تو دای حولی ما چیکار بکنی؟ یه حولی شما یا؟ هو چی های؟ زینه پویا ما فروخته سمکا زینه پویا ما اوه تو دیونه چی تو؟ نخود زینه پا تو ده حولی ما بفروشی؟ ببخشه برادر زینه پویا خدمت در گیجوی فورم فروختن میگیرم زینه پویا ده بیا زینه پویا